الرحمن الرحيم. سبحان الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد المبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد المبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد المبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سر حضرات محبت نالی ایک مرتبہ پھر بھی اپنے آقا کی ذاتی اقدس تے درود شریف اور سلام کوئی سبحان اللہ صلوا سلام علیک یا سیدی یا حبیب اللہ. الحمد للہ الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين سبحان الله سبحان الله.
اللہ رب العالمین دی نہایت ہی سچی کتاب لا شک لا ریب بے عیب بے مثل تے بے مثال کتاب برہان الرشید کتاب مبین قرآن مجید فرقان حمید دے چپی آرے دی دوجی آیت مبارکہ دی تلاوت کی دی دعا ہے کہ اللہ رب العالمین اینا چیز کو صحیح کلمات حق کلمات قرآن اور احادیث رسول اللہ کی روشنی دے اندر بیان کرن دی اللہ تعالی دی توفیق دے نال صحیح صحیح پیغام پہنچاون دی اور اللہ کریم پھر اس سب کو عمل کرن دی توفیق عطا فرمائے جنہ جنہ دوستاں نے نام کو یاد رکھا سب دنا جاننا دل دی تمنا ہے کہ اللہ تعالیٰ ریا کاری دو محفوظ رکھے اللہ سب بھائیاں دی محنت اپنی بارگاہ تے اندر قبول فرمائے جنہ جنہ بھائیاں نے اس عظیم محفل دا جو مسلسل محفل جاری و ساری ہے اور کل بھی اور پرسوں تک اس عظیم جلسے میں رہا ہے اللہ رسول کا ذکر تھیمنے تو سب تمام عظیم دوستوں نے اللہ رسول کا ذکر سننے ہر آمن والے عالم دین دا بیان تو سن تمام دوستان دا سننا اپنی بارگاہ دے اندر قبول فرماؤں جویں کہ تو کو معلوم ہے اے عظیم محفل اس عظیم شہر قدس شریف کے اندر رجبی دے نام تو مشہور ہے کہ رجبی شریف سے جلسہ رجبی شریف کی محفل محفل دی مناسبت سے نال کچھ آقا دی محبت پھول پیش کرنا چاہتا ہوں استاد محترم یہ میرے استاد ہیں حاجی غلام یاسین صاحب ماشاءاللہ حیران ہو سو کہ میں استاد نو میں جانا اللہ کے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جب معراج پاک کو واپس تشریف لائے آپ جا سونے محبوب دی سیر بھی برہم سونے محبوب دی معراج بھی برہم سونے محبوب دی اعراج بھی برہم اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیر بھی برہم دوہانے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی معراج بھی برحق سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی اعراج بھی برحق سیر کے قواتے معراج کے قواتے اعراج کے قواتے
اللہ نے اپنے محبوب کو سفر نہیں کرایا، سیر کرایا، سفر سفر نہیں کرایا، سیر کرائی. سفر دے اندر ہما قسم دے تکالیف ہوئی، سفر دے اندر ہما قسم دے پریشانیاں ہوئی، سفر دے اندر اونچ نیچ ہو دے، سفر دے اندر کھٹانکا ہو جائے، سفر دے اندر پریشانیاں ہو جائے. اللہ دی قسم میرے رب نے میرے محبوب کو سفر نہیں کرایا، سیر کرائی ہے. سبحان اللہ. سیر کے کو آتے ہیں؟ جب اللہ کے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جنتی بوران پہ سوار ہوئے، جبرائیل امین نے لغام پکڑی، اسرافیل اور میکائیل علیہ السلام نے رکابہ پکڑا، 70,000 فرشتہ سجے، 70,000 فرشتہ کھپے، 70,000 فرشتہ میرے محبوب کے پیچھے. اگو کیوں نہیں سجے بھی فرشتے، کھپے بھی فرشتے، پیچھے بھی فرشتے، اگے فرشتے کیوں نہیں؟ آقا دے اگو فرشتے کیوں نہیں؟ فیصلہ شریعت کا طرف سنو. اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمانے، جب باپ چل رہا پیا ہوئے بیٹا، باپ دے اگو نہ چلے، باپ دے ادب دے خلاف ہے، باپ دی شان دے خلاف ہے، باپ دے تقدس دے خلاف ہے، باپ دی عظمت دے خلاف ہے. سجنوں، باپ زمین پہ چلے بیٹا اگو نہیں چل سکتا، کیوں؟ باپ دے ادب دے خلاف ہے. امام الانبیاء ہے، ہندے کو فرشتے کی نہیں چل سکتے. ادب دا تقاضا ہے، احترام دا تقاضا ہے، سجے کھبے پیچھے فرشتہ نہیں جہاں ہے. اللہ دے فرشتے گنمان بڑھ کے نہیں چلتے پہ، اللہ دے فرشتے گنمان بڑھ کے نہیں چلتے پہ، پہرے دار بن کے نہیں چلتے پے. اللہ ڈیوٹی لائیے، فرمایا میں رب اپنے محبوب کو سیر کرانی ہے، تو سب میرے محبوب کی ذات اس دستے درود و سلام دے ترانے پیش کر. سبحان اللہ. اللہ رب العالمین نے نماز فرض کیتی ہے، لیکن اللہ نماز پڑھن تو پاک ہے. اللہ نے روزے ہر مسلمان پہ فرض کیتے ہیں، لیکن بے نیاز روزے رکھن تو پاک ہے. اللہ نے حج فرض کیتے ہیں، لیکن او آپ حج کرن تو پاک ہے. اللہ نے جہاد فرض کیتے ہیں، لیکن او سہنا او پاک ذات جہاد کرن تو پاک ہے. اللہ دی قسم کریم رب فرمائے، برہے کرنے کی ایسی ہے، ایک ذکر ایسا ہے، میں بے نیاز خدا آپ ہی کرے. سبحان اللہ. میں بے نیاز رب، او ذکر میں آپ ہی کرے. او ذکر کیڑا ہے؟ اللہ فرمائے میں اللہ بھی اپنے نبی دے اوپر درود پڑھنا، میرے فرشتے میرے نبی دی ذات اوپر درود پڑھتے ہیں. ایمان والو، تسی میرے نبی دی ذات تے درود بھی پڑھتے، سلام بھی. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، عظمت قرآن. اللہ کیا تو سبحان اللہ. میں اکڑا تھی گیا ہوں، میرے بھولے تھا کہنے میں تے، میری دید نزدیک دی ہی چھیکے تے دور دی ہی چھیکے. الحمد للہ. میں دیدہ بیٹا کچھ سکڑیوں جن جو مطرعی ماں مطرعی اولاد کو دیدی، جو مطرعی ماں مطرعی اولاد کو دیدی، تے بس جنہ مطرعی ماں ہی میں کرے تے پوتری دے چند نہیں ہوتا، بج کے ماں دے قدم آج پہ گئے تے مسکرا کے تا کو. سبحان اللہ. سبحان اللہ. سبحان اللہ. تو جو رہے ہیں بندہ اپنے بیٹے کی شادی کرے گانڈن دے دے، اپنے کئی مہمان کو گانڈن دے، مثلا میرے کو گانڈن دے رکھتے، میں گانڈا چل لے سے کدھا نے شادی ہے سے ہفتے تنید دے اتوار دی رات، اتوار دی رات کو میلو سے اتوار دے بی کو جڑے پرنا ہو سی، ٹھیک ہے بابا حاضر تھی بانا سج خادی نال مانے دے شادی مالک تے گوئے دے پہنچ گیا، جو ہی گیا میں شادی مالک تے یا شادی شریف کیا،
چپ جو کیتی ہم کہیں نہ بولیا نہیں متھے وچ ترے لیے چپ کر کے بیٹھا ایویں معلوم تھیندے کوئی پریشانی وچ مبتلا ہے برادری دیکھن والی دیکھنے ایک پہ کوئی شرط ایسے کہ نہ بٹھی نہ لانا تنیا جنہ دا آدمی مار کے تے نہ کہیں نہ اللہ دے نہ بولے دے نیم گزر گیا شام گزر گئی فجر کو ہن پی ہتے کوٹ کو مہندی پہلے دی کوٹ دی تیاری پہ دی آخر بول پیا ایسے ہی حاج غلام یاسین صاحب جی ایک کاری رمضان مطران رہ جو رتے تک کل ہو کا آئے چوپ کر کے بیٹھے ہی میں شوک دا بیٹھے جی میں آن اور نال شوک دا کھڑا ہوئے بنا کرتا ہے انہ کہیں نل علے دے نہ بلے ایسے ہی خیر دا ہے اور وہ جواب سنو ہو ہو پتے یار ساڑی شادی پسند نہ آئی ہو سی پتے ساڑی خوشی پسند نہ آئی ہو سی تو پریشان ہو سی اے دھیرا دھیرا کے بوہے دے شادی کے رنگ منجے کہیں نہ نال آوے پر لے کو شک پون دے ساری خوشی کو پسند نہیں آئی ذکر مصطفیٰ دی محفل ہوئے دے حضور دے غلامی کر کے بہن گل تھان دی نہیں دے مسترا کے آتے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ہاتھ لہرا کیا کو زمان جڑے جڑے نبی دے غلام ہاتھ لہرا کیا کو زمان کم دبنیا اللہ فرمائے میں آپ ہی پڑھنا سنا مجھے یہ نہیں کچھ میرا زور لگے کچھ کو نہیں لگنا چاہیے فرمائے بسم اللہ الرحمن الرحیم اللہ وملائکته یصلون جناب امام الانبیاء سرتاج الانبیاء فخر الانبیاء سرور کائنات رحمت کائنات مقصود کائنات تمام کار خانہ کائنات دی جند تے جان آمن دے لال با کمال با جمال ہر پیلن پال نبی کریم رؤوف رحیم علیہ الصلوۃ و تسلیم جب معراج والی رات اپنے خالق اور مالک دا دیدار کر کے واپس تشریف لینا ہے توجہ میں جب اپنے خالق اور مالک دا اپنے پروردگار دا اپنے قادر مطلق رب دا دیدار کر کے واپس تشریف گھیلنا ہے واپس تشریف گھیلنا ہے بیت اللہ دے اندر سونے محبوب نے صبح دی نماز پڑھائی ہے اللہ دے پاک نبی دے غلام سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ نبوت بارگاہ رسالت دے اندر موجود ہے آمنہ دلال با کمال با جمال عربی لجبال نبی کریم رؤوف رحیم علیہ الصلوۃ و تسلیم نے حال تک اپنی نبوت والی زبان دے نال
اپنے غلاماں دے سامنے حضور نے اپنی سیر دا ذکر نہیں کیتا، اللہ دے محبوب نے اپنے غلاماں دے سامنے اپنی معراج دا ذکر نہیں کیتا، حضور نے اپنے غلاماں دے سامنے اپنی اعراج دا ذکر نہیں کیتا، اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بیت اللہ دے اندر تشریف فرمائے، سونے محبوب دے غلام میرے پاک نبی دے ارادہ گرد موجود ہیں، سجنا سنا جس وقت سونے محبوب اپنے غلاماں دے اندر تشریف فرماوے نا حضور دے صحابہ حضور دے ارادہ گرد موجود ہوے نا، علماء کرام نے لکھے سونے نبی اپنے غلام دے درمیان ایویں سونے لگدے ہیں ایویں جچدے ہیں جویں چودھویں دا چند ستاریاں دے نال سونا لگدے ہیں، سبحان اللہ سبحان اللہ، سجنوں اللہ واسطے ذرا غور فرماؤ، سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی ارشاد فرمایا اصحابی کن نجوم بأیہم قددیتم اہتدیتم، میرے نبی نے فرمایا میرے صحابہ دی مثال میں جنہیں آسمان دے ستارے چمکدار ہیں، جائی میرے کئی صحابی دا لڑ پکڑ گیتا او ہدایت پا گیا، سجنا غور نال سنو اے عام جماعت نہیں اے او جماعت ہے جس جماعت دے متعلق خود رب ذوالجلال نے فرمایا بیت اللہ دے وچ تشریف فرمائیں کعبے دے اندر تشریف فرمائیں، آمن والا جوان آئے آمن والا جوان آئے آمن والا جوان آئے، کون ہے آمن والا؟ اپنا نہیں سجن نہیں، کون ہے آمن والا؟ اللہ دی وحدانیت دا دشمن ہے، کون ہے آمن والا؟ سونے نبی دی نبوت دا رسالت دا سیرت دا صورت دا علم دا مقام دا درجان دا تقدس دا عظمت دا عزت دا رفعت دا عدل دشمن ہے، کون ہے امن والا جو قرآن دا دشمن اسلام دا باغی ہے بین الاقوامی کافر ہے، امن والے دا نا کیا ہے؟ ایدہ نا امر ہے پیو دا نا حشام سے سبحان اللہ سبحان اللہ، ایدہ نا امر ہے پیو دا نا حشام سے
لقب کیا ہے؟ قوم نے برادری دے جے لقب دیتا ہے ابو الحکم، جج دا باپ، فیصلے کرن والوں دا باپ، لیکن ضدی اتنا ساری کائنات دے کافراں دی ضد اکٹھی کرو پر ابو جہل دی ضد مقابلہ نہیں ہو سکتا، اتنا بڑا ضدی ہے، ضدی نہیں جے سونے محبوب دی نبوت والی انگلی دے اشارے دے نال آسمان تے چند دے دو ٹکڑے تھیندے دکھے پھر بھی نبی دی نبوت ایمان نہیں گنایا، کنکریاں دے اپنے ہاتھ دے تارن سوال پیا کرن دے اے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم پوچھواں میرے ہاتھ دے اندر کیا ہے؟ حضور سن کے مسکرائے، حضور نے فرمایا او عمر میں دساں یا تیرے ہاتھاں والا چیز خود دساں کہ میں محمد کریم کون ہوں؟ دشمن رسول دا ہے، دشمن خدا دا ہے، لیکن حضور نے نبوت والی انگلی دے اشارہ جو کیتے اوے دشمن دے ہاتھ دے اندر جڑا کنکریا ہن اوے آج ہم اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ، ایویں ہاتھ کو چھڑ کے دے اے محمد بن عبداللہ تیرا جادو تے کنا کنکریا تے وی اثر کر، عقل دا اتنا پیرا، عقل دا اتنا گندا، سیدھی ہاتھ حضور دے سامنے پہنچو، حضور دے سامنے ایو نال گزرن لگے بطور طنز، کلاج سے بطور طنز، طنز سرے کی زبان استعمال کرا، بطور ٹڑو بولی ماریس، ٹڑات ماریس، بطور طنز جملے علیس کہتے ہیں اے محمد بن عبداللہ، کیوں یا رسول اللہ والا دینا محمد رسول اللہ والا دینا اذا مانا باندے اے اللہ کے رسول حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ کے رسول ہے اینا کا نا کی نشانہ دے اے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم، یہ جملے علیس حضور کا نام کی دس تے حضور کی نگاہ نبوت نگاہ رسالت اٹھی اکل لگا ہے سہی سی اجری رات گزری توجہ سبحان اللہ صحیح ہے یہ پرانی نہ کیہا اجری رات گزاری ہے کہ آسمان دی نئی خبر ہے سبحان دشمن بھی آتے ارے محمد بن عبداللہ ایجری رات گزری ہے یہ رات کوئی آسمان دی نمی خبر ہے حضور جانتے ہیں کہ ٹوک کھڑا مرے میرے محبوب جانتے ہیں کہ تنسیہ جملے کھڑا رہے ہیں پر قربان بنیا حضور دے اخلاق دوں میرے نبی دشمن کی زبان میں جملے سن کے نا آقا مسکرائے سبحان اللہ آقا مسکرائے آقا مسکرائے ساری دنیا چاہتے ہیں لوگ مسکرائے منہ چ لبا کے دن جنہ زہرا دا ابا مسکراویا حسین دا نانا مسکراویا منہ چ نور دے لاٹا نکل گیا ادھر دی شیشی ہوئے ڈھکنا کھلو خوشبو ادھر دی آندی ہے نا کیوں آندی وچ جو اتر ہے کستوری دی شیشیوں میں ڈھکنا کھلو خوشبو کستوری دی آندی ہے نا کیوں آندی وچ جو کستوری ہے او شریف کے قیور مسلمانو اللہ نے اتنا بڑا قلطہ فرمائے تھوڑا گیا استعمال کرو آخر اللہ نے محبوب جو مسکرانے منہ وچوں نور نکل دے مرنا پسینہ نور وچوں نور نکل دے مرنا پسینہ نور وچوں نور نکل دے کہنا تو موجود نہ ہا میرے نبی دا نور نبوت پہلے موجود ہے انسانیت موجود نہ ہا میرے نبی دا نور نبوت پہلے موجود ہے جنات وجود نہ ہا میرے نبی دا نور نبوت پہلے موجود ہے سورج چاند ستارے دا وجود نہ ہا میرے نبی دا نور نبوت پہلے موجود ہے جنت اور جہنم دا وجود نہ ہا میرے نبی دا نور نبوت پہلے موجود ہے لوح محفوظ قلم دا وجود نہ ہا میرے نبی دا نور نبوت پہلے موجود ہے کائنات دا وجود نہ ہا حسین دے نانے دا نور نبوت پہلے موجود ہے عظمت قرآن علماء حق اہل سنت قد جاءكم من الله
اللہ نے قسمیہ طور فرمائے پکی کا یقیناً کوئی شک نہیں نہ ہی شک نہیں کوئی جیسے پتھر کے لکیرے روحر کے لکیرے نہ مٹن والی گالے جو آکم آئین توجہ آئین آئین تو رہے اندر آئین تو رہے اندر کتوں آئین من اللہ اللہ سے اللہ کو لوگ ہیں توجہ جملے دے سمجھ وہ نہیں کیتا تھا اللہ فرمائے قد جا اکم این کو دے اندر آندا وہ ہے جو پہلے موجود ہوئے آندا وہ ہے جو پہلے موجود ہوئے مسئلہ سنو کیا حضور اپنے ہی زہری وجود مقدس کے نال پہلے موجود ہے نا وجود بعد وچ ہے نور نبوت پہلے موجود ہے نور نبوت پہلے موجود ہے اگلا جملہ سنو من اللہ اللہ کو لو ہے اگر محسوس نہ کرو دیکھ جملہ اس کرن سبحان اللہ اللہ کو لو جو ہے قران کو سوال کر کے اللہ کا قران من اللہ اللہ کو لو جو ہے کہہ دے ہیں سبحان اللہ کہہ دے ہیں کیا ساری کار ہے ساری طرح ہیں سارے ورگے ہیں او قران دے خبردار اللہ دے محبوب کو اپنے جیاں اکھ تے دور دی بات ہے اللہ فرمیندے جن دل وچ خیال ہی کیتا چا قبر دے اندر آمد دی دے فرشتہ کو اٹھال نہ کٹو آمد میں قرب دے محمد سبحان اللہ سب محبوب جی نہ کوئی ہاں نہ کوئی ہے نہ قیامت تک ہو سکدے سارے محبوب جی نہ کوئی ہاں نہ کوئی ہے نہ قیامت تک ہو سکدے کائیں آنکھ ہے اللہ دا قران سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بے انصافی علی گالن رہی انصاف نہ سبحان اللہ اج تقریر شروع نہیں رہی حالی تے منہ بنے دے بیان سے سبحان اللہ پیڑ تے پڑا ہونا بل چل سو گئے انشاءاللہ سبحان اللہ سبحان اللہ او لوگ ذرا سن خالق ہے کائنات نے قسم چاہتی ہے قسم کیڑی قسم چاہتی ہے کس چیز کی قسم چاہتی ہے اللہ نے قرآن کریم کے اندر فرمایا کیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون نماز کرنا فرض تھی بول کو بول سبحان اللہ معراج والی امین
رب والوں گفت ملی ہے سونے محبوب حکومت واسطے رب والوں گفت ملی ہے تحفہ ملی ہے امت واسطے معراج والی میں نہیں ڈروں نہ میں نماز ادا کروں سبحان اللہ مولوی کو کہیں سستی سن بھی نماز ہے میں تحصیل جام پر تقریر کرنا کی تھی کہ مولوی علیحدہ کر کے دھاڑ بھی نکل گئی ارے صاحب قرآن دا واسطہ ہی اذان دے کے نہ مسجد وچ انتظار کرے دے رہے نہ کوئی آوے تے نماز پڑھاواں سبحان اللہ کوئی آوے تے نماز پڑھاواں اج کوئی نماز والا آواز سنا قرآن وچ نماز والا آواز سنا اللہ کہے کو نماز دی جپنے خدا دا گھر آباد کی ہوے جو کو اللہ کو گواہ بنا کے دے پیا میں پونے 2 گھنٹے نماز دے اوتے فاس کیتا نماز فرض کیوں تھئی ہے صبح دی نماز کیوں فرض تھئی ہے صبح دا وقت کیوں فرض ہے صبح دے 2 رکعتاں کیوں فرض ہیں پھر وقفہ ہو گیا ظہر دا وقت کیوں فرض ہے ظہر دے 4 رکعتاں کیوں فرض ہیں پھر وقفہ ہو گیا عصر دا وقت کیوں فرض ہے عصر دے 4 رکعتاں کیوں فرض ہیں پھر وقفہ ہو گیا نیلہ گیا مغرب دا وقت کیوں فرض ہے مغرب دا 3 رکعتاں کیوں فرض ہیں ایک کیوں کھٹ گئی ہے پہلے 2 ان بل 4 ہن اے 3 کیوں ٹھیک ہے اے 3 رکعتاں امت دے کیوں فرض تھی گئے پھر 1 گھنٹے دا وقفہ عشاء دا وقت امت تے کیوں فرض تھی گئے عشاء دیاں 4 رکعتاں کیوں فرض ہیں عشاء دے 3 وتر کیوں واجب ہیں اس عنوان تے پونے 2 گھنٹے میں تقریر کیتی کمرے وچ آ بیٹھو سن تے تبصرہ شروع دیا تے بڑا مولوی بڑا لے وہ نماز شما دی گل کی دس پئی لگی گل سبحان اللہ سبحان اللہ مسلمانوں کلمہ پڑھن والے مسلمانوں سبحان اللہ اللہ رسول دا واسطہ دینا قران دی یاری لاؤ نبی دے فرمان دی یاری سبحان اللہ انسان تے کلام تے تے مر مٹ دے وے بے شک کلام بزرگاں دا کلام سدا کھیتا نور ہے بزرگاں دا کلام خواجہ غلام فرید رحمتہ اللہ علیہ دا کلام سدا کھیتا نور ہے بہو سلطان رحمتہ اللہ علیہ دا کلام سدا کھیتا نور ہے ہر بزرگ دا کلام سدا اکھاں دا نور ہے لیکن دیکھو تے صحیح ہن بزرگ نے زندگی جڑی گزاری ہے قران والی گزاری یا نہیں گزاری سبحان اللہ سبحان اللہ نتیجہ کو کو نکلا نماز شما دی گل کیتی یا کیا کہہ دیا ڈر رونا میں اگلی گل کہہ دی سبحان اللہ نماز فرض ہے معراج والی رات او شہید بزرگ غیور مسلمانوں علماء کو ہٹ کے اپنے کہنا تے جان جو میری کار ہے میرے ورگے میں انہوں کو آج کرے نماز دی فرضیت پہلے صحابہ کیڑی بدل کر دیا سبحان اللہ نماز کا معراج فرض ہے یہ معراج والی رات اجن حضور نے نماز کا ذکر نہیں کیتا معراج کا ذکر نہیں کیتا گل پچھلی پہ کرے گا ای نماز کی فرضیت تو پہلے سجنو صحابہ کی عبادت کرے گا صدیق کی عبادت کرے گا ایسے سونا فاروق اعظم کیڑی عبادت کرے نا مولا علی کیڑی عبادت کرے نے حل سونا سی نورین کیڑی عبادت کرے نا دسو دا صحیح جڑے جڑے صحابہ اپ کدی ذات تے ایمان کھیلنا ہے صحابہ دی عبادت کیڑی سنو نماز دا آئی کہنی روزہ مدینے پاک وچ آئے اللہ دی قسم چا کے پیادا صحابہ دی عبادت کیا ہو گئی جڑے اپنے کم کار تو فارغ تھی نا اپنے آقا دے قدموں وچ بیٹھ کے حضور دی نبوت والے مکھ دا دیدار کر سبحان اللہ سبحان اللہ زیارت کرن دے رحمے درے صحابہ دی عبادت آئی پھر اٹھ بجے نا اپنے کم کار تو آوے نا پھر یار دے چہرے دا دیدار کرے نا یہ صحابہ دی عبادت آئی سنو دیدار کرنا جڑا اللہ نے ایک عبادت جڑی صحابہ عبادت کی دیئے اتنی بڑی عبادت ہے ای عبادت کو نماز نہیں مل سکتی ای عبادت کو روزہ نہیں مل سکتا ای عبادت کو حج نہیں مل سکتی ای عبادت کو جہاد نہیں مل سکتا چاہے رب رسول دی محبت ہے گردن کیوں نہ کٹا چھوڑے ای عبادت کو رات نہیں اللہ اللہ کرو اللہ کا ذکر کرو پھر بھی اس عبادت تک نہیں پہنچ سکتے کیوں آقا دے نبوت والے مکھڑے دا دیدار کرنا اتنی بڑی عبادت ہے کہ نہ کی کوئی عبادت آقا دے نبوت والے مکھڑے دے دیدار دا مقابلہ نہیں کر سکتی
گل آئی نا، سونا عثمان غنی، سونا عثمان غنی رضی اللہ تعالی عنہ، سنیے پھر پوچھو آدن حضرت عثمان غنی زنو رہن آدن بھائی نہیں آدھے دیو بندیا کو پوچھو آدن حضرت عثمان غنی زنو رہن آدن یا نہیں آدھے اہل حدیث آدن غیر مقلدین کو پوچھو آدن حضرت عثمان غنی زنو رہن کیا مطلب نور نورا مالا نور نورا مالا نور نورا سارے مسلمان کلمہ پڑھن والے دیو بندی بریلوی اہل حدیث سب سے سب آدن حضرت عثمان غنی کے متعلق دو نورا مالا حضرت عثمان غنی دے گھر یک کے بعد دیگر نبی صلی اللہ علیہ وسلم بھیجے عثمان غنی دے نکاح وچ ہے ایک والا دے نور والا اے جڑے عثمان دے گھر نبی دا نور دیاں آوین اے دا نور نوراں دا مالک اے تے جڑے تو نوراں دا باپ اے او کیوں کہنا سبحان اللہ عثمان غنی دی نور ہے تے بڑھ گئے کیوں نبی صلی اللہ علیہ وسلم دو صاحب دا کے یک کے بعد دیگر حضرت عثمان غنی دے نکاح نبی صحیح کے دور نور ہیں جیرے عثمان سے کھر دور نور ہیں او دہے نور والا جیرے خود نور والا نور ہیں اللہ تو اکو میں قرآن قلعہ سلیم عطا فرما آمین آکھو یا نہیں سہیں یہ جری رات گدری ہے تو جو ہے سہیں یہ جری رات گدری ہے یہ رات دی کوئی نوی خبر ہے حضور مسکرائے جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہا امر تال اریا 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 من کولا آ گیا سونے فرمایا اجلس بیٹھ لوگوں ہن سونے دے کول کون بیٹھے عمر بن حشام بیٹھے میرے پاک نبی نے اپنی نبوت والی زبان دے نال فرمایا اے عمر ہاں جڑی رات گزر گئی ہے ای رات دی نمی خبر ہے آسمان دی نمی خبر ہے کیا خبر ہے تیرے دے میرے پاک نبی نے فرمایا اے عمر بن حشام ای ہاں جڑی رات گزری ہے میرے اللہ نے بیت اللہ کو بیت المقدس تک سیر کرائی ہے بیت المقدس کو ستے آسمان دی سیر کرائی ہے جنت دی سیر کرائی ہے جہنم کو پیش کیتا ہے جہنم کا معائنہ کیتا ہے پھر سدرۃ المنتہا لوح محفوظ عرش و کرسی اپنے خالق اور مالک کا دیدار کر کے جب میں واپس آیا میرے مکان دی کنڈی ہلدی پی آئی وضو والا پانی چلتا پیا بستر بھی گرم پیا لوگ ذرا سنو ایک جملہ پیا رگنا جانا اللہ قرآن جی فرمائے ای رات دے تھوڑے جے حصے دے اندر ایک او شے تھوڑی ہے جے کو عالم تھوڑا آکھے ایک او شے جے کو وقت ولی تھوڑا آکھے ایک او شے تھوڑی ہے جے کو قطب غوث ابدال تھوڑا آکھے میں تہاڈے کول پوچھدا او کتنی تھوڑی او سی جے کو خود خدا تھوڑا آکھے اگلی گل دوسرا غور فرمائیں سبحان اللہ جب اللہ اپنے محبوب کو سیر کرانی ہے ہیں سے یہ سیر کر کے مریم کا فائدہ اے بیت اللہ کو بیت المقدس رہتا ہے ایک مہینے کا سفر ہے ہیں سے زمین کو پہلے آسمان تک 500 سال کا سفر ہے یہ تو اگاں وقت دے وقت دے وجو تے قران دے نہیں تھوڑے دے حصے دے اندر سمجھو یارو سمجھو سمجھو یہ جڑی رات ہے نا دنیا لی ہندا تھوڑا ہے جب میرے محبوب اجل چلے نہ ہن اللہ نے ساری کائنات تے نظام جام کر کے رکھ چھوڑا سبحان اللہ ہوا کا نظام جام بارش کا نظام جام موت حیات کا نظام جام خشکی دے سری دا نظام جام اور زمین دی چوسے دا نظام جام ساری کائنات دا نظام جام میرے محبوب کو میرے رب کہنے دے
ذرا سنو جب میں نے پاک نبی نے اپنی صحت کا ذکر اپنے دشمن کو سنایا میں آج کا ذکر کیتا اے آج کا ذکر کیتا برداشت نہ کر سکیا میں پچھلے پیرے ہٹ دے ششتہ رہ گیا آنے پٹیج گئے اکھی کھل گیا اک جھمک دی نہیں میں پچھلے پیرے بھی ہٹ دے سرکی زمانے نا پچھلے پیرے ہٹ کے خیال اس دل دے اندر یار کو نہ پہنچے اندر طلبہ انا عمر بن ہشام صدیق سنگھ بہر باپ گھر میں پہر آئے تشریف کرنا اتوں نے ابو جہل ہے کھڑا میں ہوں اپنے ذاتی الفاظ استعمال کرنا صدیق فرمایا سو کدے انا عمر مالا کی میں تشریف دا ٹوکرا گیلا ہے یہ میرے اپنے ذاتی الفاظ اینا میں پہننا جملے کو آسان کرنے کی خاطر صدیق فرما چھوڑا سی وہ کدے انا عمر مالا اج کیویں آ کے کیویں تشریف دا ٹوکرا کی لے کیویں آئے کوکڑے والی کوکڑ دے درائی میں منہ جھکا کے دے سکے تے ابو بکر تو تنا بندا ہے سیاں بندا ہے پرو پنچایت والا بندا ہے گالی تے اکھ کڈھن والا بندا ہے کھرے تے کھوٹے دی پرکھ رکھن والا تو انسان ہے میں تیرے کو ایک گال پوچھتا میری گال کا جواب تو دے توجہ ہے سبحان اللہ میری گال کا جواب تو دے صدیق فرمائے تو بولے کیا پوچھتے ہیں بولے کیا پوچھتے ہیں دیکھو یوں ابو بکر میں پوچھتا جیڑا بندہ زید بکر کوئی جیڑا ایک دعویٰ کرے کہ رات دے تھوڑے دے حصے دے اندر بیت اللہ تو بیت المقدس کی ابو بکر تو سیاح بندہ ہے اٹھ جو تے سوار تھی کے سفر کرو ایک مہینہ لگ جائے ملین جا تک نہیں ول بیت اللہ تو بیت المقدس تک اپنے رب کا دیدار کر کے میں واپس ہی والا ہوں مکان دی کنڈی ہلدی پی ہے وضو والا پانی چلتا پیا بستر گرم پیا ابو بکر سیاح بندہ ہے عقل منے دے عقل منے دے ذہن قبول کرے دے خلیفہ بلا فس جناب حضرت ابو بکر صدیق نے فرمایا او کملا او بابلا اے دس ابو بکر اے کافر ابو بکر تیرے محبوب دا سنو لوگو اللہ رسول دا اللہ رسول دا اے ابو بکر او ہے تو امام الانبیاء کا امام بنے جنا سونے نے صدیق کو پکڑ کے مصلی تے کھڑا کیتے تے آپ پیچھے نماز پڑھنے میں عمر اعتراض نہیں کیتا عثمان اعتراض نہیں کیتا علی اعتراض نہیں کیتا تمام صحابہ اعتراض نہیں کیتا کوئی ملا اعتراض چا کرے کوئی عام انسان کرے ان صدیق اعتراض نہیں کیتا ان نبوت اعتراض کیتا اللہ عقل سلیم عطا فرماوے آمین آخو جی آمین ایمان والو ذرا سن لو سونے صدیق نے فرمایا او عمر بن ہشام دعویٰ کہہ کی لے کہ زبان تو سن گیا ہے عمر بن ہشام ابو جہل نے آکھیا ابو بکر تیرے محبوب کو سن کے آیا لوگوں ذرا سن لو سنو ذرا جناب حضرت ابو بکر صدیق نے سن کے لوگوں ایک جملہ بھی یاد کرنا چاہنا
ابو جہل نے برائے راست سنے نبی دی نبوت والی زبان تو سنے لیکن تسلیم نہیں کیتا. ابو بکر صدیق نے سنے نبی دی نبوت والی زبان تو نہیں سنیا, دشمن رسول دی زبان تو حضور دی سیر تے معراج دا ذکر سنے. صدیق رضی اللہ تعالی عنہ نے فرمایا اوے عمر بن حشام جے کر میرے نبی دی نبوت والی زبان تو سن کے آئے ول سن. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ خلافت, نعرہ حیدری, حضرت علامہ مولانا پروفیسر پیر سید حسین احمد شاہ صاحب المدنی. لائف چل رہی ہے نا جلدی بھائی میری جان دیکھو تمام حضرات یوٹیوب یوٹیوب چلایا مولوی آخری گار ربٹ اتنا آل نبی اولاد علی عالم نبی مفسر قرآن جناب حضرت علامہ مولانا سید پیر حسین احمد مدنی شاہ صاحب دامن برکاتہم العلیہ آپ کے سامنے تشریف فرما گئے. سید کا دیدار بھی کرو تو فقیر دی آخری گال سن لے. چلو میرے کو بھی کوئی خوشی لگ پوسی کہ میں قبلہ مدنی شاہ صاحب کے سامنے میں سجنوں ذرا سنو دشمن رسول کی زبان تو راستہ نبوت رازدار رسالت یار غار یار مزار سہرائے مصطفیٰ جانشین مصطفیٰ خلیفہ بلا فصل جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جب جملے سنے نا تو صدیق جواب کرے فرمانے اے عمر بن حشام جے کر میرے محبوب دی نبوت والی زبان تو سن کے آئے پھر سن میں حالے تک اپنے محبوب دی نبوت والی زبان تو آقا دی سیر دے معراج دے اعراج دا ذکر نہیں سنیا تیری زبان تو سنتا پیا. اے عمر بن حشام جے کر میرے محبوب نے فرمائے میں ابو بکر تصدیق کرے نا آسمان دا سورج بے نور ہو کے زمین تے آ سکدے آسمان دے چند دو ٹکڑے ہو کے زمین تے آ سکدے ستارے پہاڑ ریزہ ریزہ ہو کے روئی دی طرح اڑ سکتے سمندر خشک ہو سکتے کائنات ختم ہو سکتی ہے قسم میں کو خالق کائنات دی جائیں میں کو پر حق نبی عطا فرمائے میرے محبوب دی نبوت والی زبان تو نکلے ہوئے الفاظ جھوٹے نہیں ہو سکتے. میں تصدیق کرے نہ کہ میرے محبوب نے جو فرمائے سچ فرمائے لوگوں ابو جہل دا گیا جناب حضرت ابو بکر صدیق گھر نہیں گئے آقا دی بارگاہ نبوت آقا دی بارگاہ رسالت دے اندر تشریف کے دیاں نے خالق کائنات نے فرمایا
جبرائیل جی رب جلیل جلدی کرو قرآن بھی گھن ونجو میں رب دا سلام بھی گھن ونجو اجن صدیق میرے محبوب دے قدمہ میں جنا پہنچے تو پہلے پہنچ یا میرے محبوب دی خدمت اقدس دے اندر تو عرض ون کر سونے آ اللہ کریم سلام دینن سلام دیون دو بعد فرمینن اج دو بعد ابو بکر پوچھنا ابو بکر نہ سدا ہے ابو بکر کو صدیق صدا ہے لوگوں آقا دی ذات دے آقا دی ذات دے وہی نازل ہو گئے جناب حضرت ابو بکر صدیق صداقت لقب دنیا دے کہیں عالم نہیں تا دنیا دے کہیں مفتی نہیں تا دنیا دے کہیں ولی دے کتب دے غوث دے ابدال نہیں تا صدیق صداقت والا لقب ملے تے رب ولو گفٹ ملیے رب ولو مقام ملے آقا دی ذات وہی نازل ہو گئی سجنا جڑی آیات آئی وہ میں پڑھتا آپ چندرا سبحان اللہ اچھی بات نہ کرا سبحان اللہ ہاتھ لہرا کے آپ سبحان اللہ اللہ نے سونے کو صدیق صداقت کا لقب عطا فرمایا ہے کیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم والذی جاء وصدق به أولئك هم المتقون وآخر دعوانا أن الحمد لله رب العالمين خالد دیر یہ میرے سفر کا ساتھی ہے ڈرائیور بھی ہے